بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته، مرحبا بالجميع. إلى هذه الفقرة مع كتاب بيليغ كومبخوندغ، ونستأنف مع هذا العنوان الذي رأيناه فيما سبق، أن تغيب نوراج. نتكلم هنا عن عاصفة مرعبة كما قلنا. On a déjà vu comme sous l'éclair habite à la campagne. Devant sa maison, il y a un pommier couvert de fruits et on a déjà vu aussi que les pommes sont mûres. On a dit que monsieur Leclerc se prépare à les cueillir. On a posé quatre questions. La première question qu'on a déjà vue, combien de pots de fleurs vois-tu devant la porte? On a déjà dit qu'il y en a deux. إذن نحن قلنا فيما سبق بأنه كان يوجد منا اثنين. إذن طبعا تكلمنا فيما سبق عن جرات الأزهار كما نقول الموجودة أمام الباب. Combien de pots de fleurs vois-tu devant la porte? On a déjà dit qu'il y en a deux. On a déjà dit qu'il y en a deux. Ensuite, on a posé la deuxième question. Combien de pots de fleurs, monsieur Leclerc, a-t-il mis à la fenêtre du premier étage? Alors, pour cette question-là, on a dit qu'il y en a trois. On a déjà dit que monsieur Leclerc a mis trois pots à la fenêtre du premier étage. Et pour la troisième question, connais-tu le nom des objets accrochés sur la corde? On a cité les noms de ces objets. نحن ذكرنا أسماء هذه الأشياء. On a cité les noms de ces objets. Et pour la dernière question, pour monter dans le pommier, Monsieur Leclerc va-t-il se servir d'une chaise? Est-ce que Monsieur Leclerc va-t-il se servir d'une chaise? Et donc pour monter dans le pommier, est-ce que Monsieur Leclerc va-t-il se servir d'une chaise? إذن هل السيد ليكلير لكي يصعد إلى شجرة التفاح هل هو سيستعمل كرسي؟ On a déjà vu que d'après la première image, Monsieur Leclerc va se servir d'une échelle. Monsieur Leclerc va se servir d'une échelle. إذن كما رأينا في المسابقة دائما حسب الصورة الأولى. On a déjà dit que Monsieur Leclerc va se servir d'une échelle pour monter dans le pommier. Et donc, طبعا رأينا بأن السيد ليكلير أنه سيستعمل سلما للصعود إلى الشجرة، إلى شجرة التفاح. Pour l'instant, nous allons passer au deuxième type de question concernant la situation de cette maison et son entourage, bien sûr, après le passage de cet orage. Et donc, طبعا سنرى هنا حالة المنزل ثم محيطه، محيطه الخارجي طبعا، بعد مرور العاصفة. Avant d'entamer ces questions, nous prenons cette petite introduction. Et donc, قبل المرور إلى هذه الأسئلة طبعا، سنأخذ هذه المقدمة الصغيرة. Monsieur Leclerc n'a pas eu le temps de cueillir ses pommes. L'orage est venu. Le vent soufflait, la pluie tombait. Après l'orage, Monsieur Leclerc sort de sa maison. Quel malheur! Oh, quel malheur! Que se passe-t-il? Voir l'image de droite. On va poser la question, où sont les pommes? Où sont les fleurs? Et on pose la question, bien sûr. Où sont les pots de fleurs? Où sont les pots de fleurs mis par Monsieur Leclerc? إذن أين هي جرات الأزهار التي وضعت من طرف سيد ليكلير؟ Monsieur Leclerc n'a pas eu le temps de cueillir ses pommes. Monsieur Leclerc n'a pas eu le temps de cueillir ses pommes. السيد ليكلير n'a pas eu le temps. لم يكن عنده الوقت. كان ممكن نقول هنا مثلا Monsieur Leclerc n'a pas le temps. N'a pas le temps. إذا حذفنا النفي لا نيغاسيون سنقول Monsieur Leclerc a du temps. إذن السيد ليكلير عنده من الوقت de cueillir ses pommes. لاقتطاف تفاحاته. لاقتطاف تفاحه. ولكن ماذا عندنا هنا Monsieur Leclerc n'a pas le temps. إذن السيد ليكلير ليس عنده الآن الوقت. N'a pas le temps. N'a pas le temps. بدون هاد إي. بدون هاد لو بارتيسيباسي الخاص بفعل avoir. Monsieur Leclerc n'a pas le temps de cueillir ses pommes. إذن السيد ليكلير ليس عنده الوقت الآن لاقتطاف تفاحه. ولكن ماذا عندنا هنا أيضا؟ عندنا هاد لو بارتيسيباسي الخاص بفعل avoir. إذن هذا الشيء يعني؟ تعني بأننا صرفنا avoir
فالباسي كومبوزي كما تنشوفوا عندنا لو بارتيسيباس الخاص بهذا الفعل، ثم عندنا افوار، ولكن هنا هاد ا ديال افوار طبعا تتمثل لنا هنا لوكسيليير افوار. اذا عندنا افوار مصرف مع لوكسيليير افوار، هو نفسه هنا فعل طبعا خدينا منه لو بارتيسيباس الخاص به، ثم عندنا لوكسيليير، هنا عندنا اوكسيليير. إذن أفوار مصرف مع أفوار. سي لكلير نا با إي لو طون، إذن سيد لكلير لم يكن عنده فيما سبق، في الماضي طبعا لم يكن عنده الوقت. دو كويير سي بوم لاقتطاف تفاحي، مادام أن السيد لكلير لم يكن له وقت لاقتطاف تفاحي، فقد جاء من يقتطفها طبعا، فقد جاء من يقوم بهذا العمل. من الذي جاء؟ لوراج اي فوني، العاصفة جاءت. عندنا لو فيرب فونيغ هنا بالأحرى، عندنا لو بارتيسيباس الخاص بهذا الفعل. باش مسبوق؟ مسبوق بلوكسيليير، ولكن اش من أوكسيليير عندنا هنا؟ واش أفواغ بحال عندنا هنا؟ هنا عندنا لوكسيليير إتر، لأن لو فيرب فونيغ فعل أتى تعني الفاعل بنفسه هو الذي أتى، سيصرف مع لوكسيليير إتر. لوراج اي فوني، إذن العاصفة جاءت. لم نقل هنا بأن العاصفة أتت بشيء، لو أننا قلنا هذا لكان الفعل سيصرف مع أفواغ، ولكن عندنا هنا لوراج إي فوني، هاد العاصفة في نفسها هي التي أتت. إذن لوفون سوفلي، إذن الريح كانت تصفر، كما تشوفوا عندنا لوفير سوفلي، عندنا لوفير سوفلي مصرف الامبارفي كونجيغي الامبارفي. لوراج اي فوني، اذا العاصفة اتت. لوفون سوفلي الرياح، هنا عندنا الريح سوفلي انها كانت تصفر، نتكلم عن الريح. لابلو طومبي، ثم عندنا المطر طومبي كان يتساقط كان يسقط. طبعا عندنا لوفير طومبي مصرف ايضا في الامبارفي، كما تلاحظوا عندنا التيرمينيزون الخاصة بالزمان طبعا مع ايل أو مع آل كما عندنا هنا. هنا عندنا مع إيل نتكلم عن لوفون كلمة مذكرة، إذا نتكلم عن الغائب المذكر. هنا عندنا لابلوي كلمة مؤنثة، إذا نتكلم عن الغائب المؤنث. كما نقول هنا إيل طومبي، طبعا الفعل في لامبارفي سيأخذ أي طي. نقول مثلا جو طومبي، أنا كنت أسقط. تي طومبي، إيل طومبي، إيل طومبي، إيل طومبي كما عندنا هنا. Nous tombions, vous tombiez, ils tombaient, ils tombaient. هم كانوا يسقطون أو هم كانوا يتساقطون إلى غير ذلك. ثم عندنا après l'orage، إذن طبعا السيد لكلير أنا لم يكن عنده الوقت ليقطف أو ليجني تفاحه. l'orage est venu، طبعا جاءت العاصفة. le vent soufflait، الرياح كانت تصفر، هنا عندنا الريح كان يصفر. la pluie tombe، la pluie tombe، المطر كان ينزل. أبخي لوغاج، وبعد العاصفة. مسيو لكلير سور دو سا ميزون، مسيو لكلير سور دو سا ميزون، إذن سيد لكلير أنه يخرج من منزله. كلمة لاغ، أي سوء حظ، أي سوء حظ. سنرى الصورة أسفله. إذن كما قلنا مسيو لكلير نا با إي لو طون دو كويير سي بوم. لوغاج إي فوني، لو فون سوفلي، لا بلو طومبي. Après l'orage, Monsieur Leclerc sort de sa maison. Monsieur Leclerc sort de sa maison. Quel malheur! Voir l'image droite. Alors là, nous posons d'autres questions concernant cette situation qu'a connue Monsieur Leclerc. Et donc, طبعا هنا سنطرح أسئلة متعلقة بالحالة التي عرفها السيد لكلير. إذن un des pots de fleurs qui était devant la porte est cassé. Lequel? Celui de gauche. Ou celui de droite. Un des pots de fleurs qui était devant la porte est cassé. Lequel? Celui de gauche ou celui de droite? Un des pots. واحدون des pots de fleurs. من جرات الأزهار. واحدون من جرات الأزهار. إذن واحد من دوك الجرار ديال الأزهار qui était devant la porte الذي كان. طبعا هنا عندنا être في الامبارفي كما تلاحظوا qui était الذي كان devant la porte أمام الباب. إي كاسي،
إيكاسي، هو تكسر، هو تكسر. طبعا هنا عندنا لو فيرب كاسي، ولكن راه ما تنتكلموش هنا على الفاعل هو الذي كسر شيئا. لو قلنا هذا المعنى لصرفنا لو فيرب كاسي طبعا في لو باسي كومبوزي مثلا سنصرفه مع افواغ، ولكن هنا عندنا كاسي متعلق بهاد ليبو اللي تنتكلموا عليهم، هما لي كاسي، هما لي تكسروا. ان ديبو دو فلوغ، اذا نتكلم عن واحد من جرار الازهار. كي اتي دوفون لا بورت، الذي كان امام المنزل. اي كاسي، هو تكسر، هو اللي تكسر. اذا الفعل سيصرف هنا مع اتخ. راه واضح هنا لو فيرب كاسي من المعنى ديالو تيبان بانه تيعني كسر. ملي تنتكلم على هذا المعنى كسر، اذا تنتكلم على الفاعل بانه يكسر اشياء. اذا هذا هو الاصل ديال المعنى ديال الفعل. ولكن ملي تنتكلموا هنا على ان ديبو دو فلور كي ايتي دو مو لابورت اي كاسي، اذا ملي تنتكلموا على واحد من مزهريات الازهار كي ايتي دو مو لابورت، الذي كان امام الباب اي كاسي، انه كسر. شنو تيعني هذا؟ تيعني باننا تنتكلموا على حاله ديال المبني المجهول. تنتكلم هنا على الفعل بانه مبني للمجهول. اذا نتكلم عن لو فيرب كاسي كونجيغي ا لا فوا باسيف. اذا فاش مصرف هذا؟ اش من زمان في الحاله فاش يكون الفعل مصرف ا لا فوا باسيف، الشيء بانه كسر. اذا في هذه الحاله باش نعرفوا الزمان الحقيقي ديال الفعل في لا فوا باسيف، طبعا تنمشيو لوكسيليير. لوكسيليير هنا او بريزون، وبالتالي هنا عندنا لو فيرب كاسي راه مصرف في لو بريزون، ولكن ماشي على فو اكتيف. على فو اكتيف ماذا سنقول؟ على فو اكتيف ماذا سنقول؟ سنقول جو كاس، تي كاس، إل كاس، نو كاسون، فو كاسي، إل كاس. إذا طبعا على فو اكتيف او بريزون غيتصرف الفعل بوحدو، ولكن على فو باسيف تيجي وكأنه في الباسي كومبوزي. ولكن شنو اللي تيخلينا نميزو بين هاد الحالتين؟ طبعا هو أن تنعرفو الفعل في المعنى الحقيقي ديالو لو فيرب كاسي أنه تيعني كسر، وبالتالي من المعنى ديالو بين بأنه تيحتاج مفعول به. إذا هاد الفعل تيحتاج أن كومبليمون دوبجي ديريكت، كما نقول مفعول به. إذا الفعل تيحدث من الفاعل على مفعول به، ولكن هنا كما تنشوف بأن الشيء هو الذي يحدث له نفس الفعل للمعنى ديالو كما ذكرنا. هنا تنعرفو بأنه على فوا باسيف، وباش نعرفو الزمان ديالو تنمشيو لوكسيليير اللي معاه. هنا مصرف في البريزون، بالتالي نقول بأن لو فيرب كاسي راه مصرف أو بريزون. ما خاصناش نخادعو بوجود إتخ هنا مع هاد لو بارتيسيباسي الخاص بالفعل، لأن الفعل كما قلنا كما ذكرنا من حيث المعنى. إذا كما قلنا هنا أن ديبو دو فلور كي إيتي دوفون لابوغ إي كاسي لوكال، إذا واحد من جرار الأزهار كي إيتي دوفون لابوغ الذي كان أمام الباب إي كاسي أنه كسر لوكال، من هو؟ سلو دو غوش الذي على اليسار، كما نقول هنا الذي لليسار، واش ديال اليسار بمعنى اخر، او سلو دو دغوات او الذي لليمين. اذا طبعا نطرح السؤال هنا، مسيو ليكلير امي دو بو دو فلور دوفون سا بورت، الوغ ابخي لوراج لان دي دو بو دو فلور اي كاسي لوكال، سلو دو دغوات او بيان سلو دو غوش. اذا من اللي كسر؟ لان دي دو بو كي تي كاسي سي سلوي دو دغوات، سي سلو دو دغوات. طبعا حسب وضعية المنزل بالنسبة لنا نحن الناظرين، وإلا في الحقيقة الإنسان اللي غيخرج من هنا غيلقى هذا على اليمين ديالو وغيلقى هذا على اليسار ديالو. طبعا هنا سنحدد وضعية لي بو دو فلوغ حسب رؤية المشاهد هنا. إذا سنقول لو بو دو فلوغ كي تي كاسي سي سلو دو دغوات، سي سلوي دو دغوات لو بو دو فلوغ. إذا نتكلم عن مزهريات الأزهار
أو نتكلم عن جرة الأزهار التي كسرت لو بو دو فلور كي تكاسي سي سولوي دو دغوات سي سولوي دو دغوات إذن هي التي لليمين ديال اليمن هي اللي تهرسات ديال اليمن هي اللي تكسرات أونسويت نو بخونو لا سيزيام كيسيون إي نو ريست بلو كان بو دو فلور أ لا فانيتر دي بخوميي طاج أو سون لي دو زوطر إي نو ريست بلو كان بو دو فلور à la fenêtre du premier étage. Où sont les deux autres? Il ne reste plus. لم يتبقى بعد. لم يتبقى بعد. Il ne reste plus. لم نقول هنا il ne reste pas. لم يبقى. بل قلنا هنا il ne reste plus. لم يتبقى بعد. Qu'un pot de fleurs. إلا جرة أزهار. إلا جرة واحدة للأزهار. À la fenêtre du premier étage. عند نافذة الطابق الأول عند نافذة الطابق الأول فوالا سي لو بخومي طاج إذا طبعا عند إحدى نوافذ هاد الطابق الأول إل نو غيست بلو كان بو دو فلور إذا كما قلنا هنا أو سون لي دو زوطخ أين هما الإثنان الآخران طبعا كما رأينا في الصورة الأولى إل ياغي تخوا بو دو فلور على فنيتر دو بخومي طاج أبخي لوغاج إل نو غيست بلو كان بو دو فلور إذن هو لم يتبقى بعد العاصفة إلا جرة أزهار واحدة. alors on pose la question là où sont les deux autres? où sont les deux autres? إذن نطرح السؤال هنا où sont les deux autres? أين هما الاثنان الآخران؟ فين توجد خاين؟ les deux autres pots de fleurs sont cassés en tombant par terre. الجرتين الاثنين الأخريتين أنها كسرت أو أنهما كسرا بالسقوط على الأرض. Ensuite, nous passons à la septième question sur la corde. Il ne reste plus qu'une serviette et un mouchoir. Comment qu'il sur la corde, il ne reste plus qu'une serviette et un mouchoir. Comment qu'il? Où sont les objets qui manquent? Où sont les objets qui manquent? Sur la corde, un mât. الحبل, si nous prenons la deuxième image, comme nous le voyons, sur la corde, il ne reste plus لم يتبقى بعد كون سيرفيات كون سيرفيات إن نو غيست بلو كون سيرفيات إذن هو لم يتبقى إلا فوطة لم تتبقى إلا فوطة واحدة إي أن مشوار ثم لم يتبقى إلا منديل المشوار بلون المنديل الأبيض ثم عندنا هنا كومون كتيل ماذا ينقص ماذا ينقص طبعا بالمقارنة بالصورة الأولى كومون كتيل Pour répondre à cette question, qu'est-ce qu'on va faire? Bien sûr, on va faire la comparaison entre la première image et la deuxième. للإجابة عن هذا السؤال طبعا سنقوم بمقارنة بين الصورة الأولى ثم الصورة الثانية. Si nous reprenons la première image, alors il ne reste plus qu'une serviette et un mouchoir. Que manque-t-il? Il manque bien sûr une serviette, le voile par exemple. Si nous prenons cet objet comme voile, إذا أخذنا هذا الشيء طبعا كحجاب أو كقماش ممكن أننا نقول سان فوال أون بو بارلي دان فولار أن فولار إلى غير ذلك كيس كي مونك أوسي بيان سور لا شوميز إي مونك أوسي لا شوميز إي لو كيلوت ينقص القميص ثم ينقص السروال القصير جينيرالمون أون بو دير سو كي مونك سي لا سيرفييت لو فولار أو بيان لو فوال لا شوميز et le culotte. Voilà, ce sont les objets qui manquent après le passage de cet orage. Et donc, طبعا هذه هي الأشياء التي تنقص بعد مرور هذه العاصفة. Si nous prenons la dernière question, l'échelle est renversée. L'échelle est renversée. Qui est-ce qui l'a renversée? Qui est-ce qui l'a renversée? Monsieur Leclerc n'a plus besoin de prendre son échelle. Monsieur Leclerc n'a plus besoin de prendre une échelle pour cueillir ses pommes. Pourquoi? Eden, l'échelle est renversée. Qui est-ce qui l'a renversée? Qui est-ce qui l'a renversée? As-sulam est renversé. Annon qalab. Comme tu l'as dit. As-sulam. Annon qalab. Ba'da makan waqif. Comme dans la surah al-oula. Alors, l'échelle est renversée. Eden, as-sulam. Annahu saqat. Annon qalab. كما عندنا هنا اي رونفيرسي انه انقلب ثم كي اسكي لا رونفيرسي
من الذي قلبه؟ Qui est-ce qui l'a renversé? من الذي قلبه؟ Bien sûr, c'est l'orage qui l'a renversé. C'est l'orage qui l'a renversé. إذن إنها العاصفة التي قلبت. Monsieur Leclerc n'a plus besoin de prendre une échelle pour cueillir ses pommes. Pourquoi? إذن سيد Leclerc لم تعود عنده حاجة. Monsieur Leclerc n'a plus besoin. إذن سيد Leclerc أنه لم تعود عنده حاجة. De prendre une échelle. ليأخذ سلما. ليأخذ سلما. باش يأخذ السلوم مرة أخرى. Pour cueillir ses pommes. لكي يقطف. لكي يقتطف تفاحه. Pourquoi? لماذا؟ إذن لماذا السيد Leclerc كما لاحظنا بأن السلم الذي كان يضعه على الشجرة لاقتطاف التفاح وما دام أنه كان منشغل ولم يقم بهذا الأمر إذن جاءت العاصفة وقلبت. إذن السيد Leclerc أنه لم يعد في حاجة إلى أخذ سلم لكي يقتطف هذا التفاح. لماذا؟ Pourquoi? Monsieur Leclerc n'a plus besoin de prendre une échelle pour cueillir ses pommes. Pourquoi? إذن Monsieur Leclerc n'a plus besoin de prendre une échelle pour cueillir ses pommes puisqu'il ne reste plus de pommes dans son arbre. Alors, Monsieur Leclerc n'a plus besoin de prendre à nouveau une échelle pour cueillir ses pommes parce qu'il ne reste plus de pommes dans son pommier. Monsieur Leclerc a perdu toutes ses pommes à cause de l'orage. إذن سيد Leclerc أنه فقد كل تفاحه بسبب العاصفة. Alors, il n'a plus besoin de prendre une échelle. Nous passons au vocabulaire. إذن عندنا هنا un orage terrible. Un orage terrible. Un orage qui fait peur. عاصفة مرعبة. Un orage terrible. إذن المقصود به un orage qui fait peur. Un orage qui fait peur. إذن نتكلم عن عاصفة qui fait peur. التي تعمل على الخوف. التي تجعل خوف. نتكلم عن عاصفة مخيفة. Un orage qui fait peur. ثم عندنا un orage très violent. Un orage très violent. إذا نتكلم عن عاصفة جد عنيفة. عاصفة جد عنيفة. Un orage très violent. ومن مثلا كلمة la violence. La violence العنف. إذا le pommier. Le pommier. Les pommes sont les fruits des pommiers. Le pommier نتكلم عن شجرة التفاح. كلمة مذكرة كما عندنا هنا. Le pommier. Les pommes sont les fruits des pommiers. Les pommes sont les fruits des pommiers. إذن التفاح نتكلم عن مجموع التفاح سون لي فخوي دي بومي إذن هم فواكه دي بومي شجرة التفاح. ثم عندنا ميور. ميور طبعا لا نتكلم عن ميور كلمة لو ميور إذن نتكلم عن الحائط. إذن هاد الكلمة طبعا تكتب بهذه الطريقة. أما عندنا هنا فنتحدث عن كلمة ميور كما تلاحظوا بأن إي فوق هاد الشابو. إذن هذا المقصود بها ناضج. مقصود بها ناضج. كونت ان فخوي اي ميور عندما تكون هناك فاكهة ناضجة اولوكي اولوكي اننا نقتطفه. المقصود اننا نقتطفها لان كلمة فخوي كلمة مذكرة اولوكي اننا نقتطفها بوغ لو مونجي نقتطفها لاكلها. ثم عندنا كلمة اكخوشي معلق. اذا اكخوش تو طابلو انكلو علق اللوحة. لوحة فنية. إذا نتكلم عن أكخوش لو طابلو علق اللوحة. ولكن هنا عندنا كلمة لو طابلو كلمة مذكرة. طبعا كما تعرف أن كلمة طابلو ممكن أن تعني الجدول. نتكلم عن ديسيني عن طابلو ارسم جدولا. ممكن نتكلم عن لو طابلو السبورة. باسي أو طابلو اذهب إلى السبورة. وممكن أننا نتكلم عن لو طابلو كما عندنا هنا لوحة فنية فيها رسوم إلى غير ذلك. إذا نتكلم عن أكخوش تو طابلو. طبعا هنا عندنا لو فيرب أكخوشي فيها العلاقة. إذا ولكن هنا عندنا لو فيرب أكخوشي كونجيكي ألامبيراتيف. كونجيكي ألامبيراتيف. إذا هو مصرف الأمر. نقول لشخص أكخوش تو طابلو. أنكلو علق
اللوحة أأنكلو في مسمار إي مانتنو والآن ديكخوش لو طابلو ديكخوش لو طابلو يعني أزيح اللوحة ممكن نتكلم عن أكخوشي ثم ديكخوشي أنك تعلق ثم تزيح هذا الشيء من هذه الوضعية التي يكون فيها معلقا إذن أكخوش لو طابلو أأنكلو إي مانتنو والآن ديكخوش لو طابلو يعني أزيح اللوحة من هذا المسمار أتكلم على الفيرب ديكخوشي ثم عندنا ينشال ينشال إذا نتكلم عن سلم طبعا كما في الرياضيات نتكلم أيضا عن سلم إذا نتكلم عن العدد الذي نضرب فيه مسافة معينة حتى نضعه على الورق أو حتى نعرف حقيقة الشيء المرسوم على الورق إذا نتكلم عن ينشال هنا طبعا نتكلم عن سلم حقيقي نصعد فوقه ينشال إذا نتكلم عن سلم بوكير لبوم من أجل اقتطاف التفاح مسيو لكلير سوسير ينشال السيد لكلير أنه يستعمل لنفسه سوسير كما ذكرنا سلوغير سوسيرفير سلوغير سوسيرفير تيكون عندنا طبعا في هذه الصيغة عموما سوسيرفير دو سوسيرفير دو كما نقول استعمل كذا سوسيرفير لنشال أنه يستعمل سلم طبعا من أجل اقتطاف التفاح إذن هو يستعمل سلم للصعود للشجرة ثم عندنا رونفيرسي مقلوب طبعا هنا تتكلم على لو فيرب رونفيرسي فعل قلبة ولكن هنا تتكلم على الفعل أنه مبني للمجهول كما عندنا هنا لاشال إيتي دوبو لاشال إيتي دوبو السلم كان إيتي دوبو كان واقف كما رأينا في الصورة الأولى لو فون لا في طومبي الريح عملت على إسقاطه لو فون لا في طومبي إذا الريح أن عملت على إسقاطه لا رونفيرسي قلبته لا رونفيرسي المقصود هنا لو فون لا رونفيرسي إذا الريح أنها عملت على إسقاطه ثم لا رونفيرسي ثم قلبي ثم قلبي إذا نكتفي بهذا القدر نلتقي في الفقرات القادمة مع موضوع آخر حياكم الله وإلى لقاء قادم بإذن الله.